ائل ایله یاناشما. یاخشی‌نین یولداشی آز اولار دوشمندن، گرکدیر اوشنه آغلاییب گولندن. کیم گؤردون دانیشیر بوشونا سریری، یالاندان اوخشاما بویونا دئییری، یا ایستیر آیاغین آلتیندا اوتورسون، یا گؤزون باغلاییب تله‌یه اؤتورسون. گرکدیر یاتاندا گؤز آچیق یاتاسان، ایشینده اویوماییب چوخ آییق اولاسان. توولایان اؤزو ایله سئودیگین گتیرر، باشلاری قاتاراق سئودیگین گؤتورر. بیلیکله باشاریق اویوندا آییقلیق، ائللره گرکدیر دوزلوکله ساییقلیق. آدام وار پیس ایله یاخشینی تانییار، اؤزونو قورویوب ایشینده یارایار. بیلمه‌ین بیلیکسیز توتوشار اؤزگه ایله، آلوئرده دییشر بوزووو گؤنگه ایله. باریشیق یاخشیدیر یالانچی دؤیوشدن، دانیشیق یاخشیدیر یالانچی سؤیوشدن. گرکدیر ائل ایله قونوشوب دانیشماق، دیرلی کیمسه ایله قوشولوب یاریشماق. بو گئدیش ائللرین ایچره ده بئله‌دیر، باخیلسا بیلینر آلوئرلر نئجه‌دیر. دینجیلی یاشاییش دیرچلیش گتیرر، اینجیلی یاشاییش دیرچلیش ایتیرر.